السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کریندے پئے نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ ایہا ہوندی، سارے چینل کوں مارو جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر ݙیو۔ اڄ کنا مزیدار ویڈیو شروع، اڄ ویندے پئے ٹور تے، ویور تہاݙے نال انشاءاللہ ویڈیو شیئر کروں، نال نال ساݙی ویڈیو نال بڑے جڑے رہݨا۔ ویور اساں ویندے پئے تے ݙٹھے نے، اے ماحول ݙکھیندے، انشاءاللہ ساݙی ویڈیو ساتھ بڑے جڑے رہݨا، بڑی خاص ویڈیو تھیوݨ والی انشاءاللہ۔ اے ݙیکھو سارے دوست ویور ویندے پئے ٹور مور تے، ماحول تہاݙے نال انشاءاللہ شیئر کریسوں، ساݙی ویڈیو ساتھ بڑے جڑے رہݨا۔ ݙٹھے نے ماحول کوں چیک کرو، ماشاءاللہ خوبصورت لوکیشن ہے۔ اے ݙیکھو۔ تے اساں ویندے پئے تے ہوٹل توں ہر شے گھندے، اوں مطلب ہے اساں بݨاؤں آپ تاں اوں مطلب ہے ہر شے مطلب ہے سب کجھ اتنا خاص، بݨاوݨ دا ݙا نہ آندا ہی تے پیسے اوں زیادہ لڳدے ہن۔ اساں دوستاں صلاح کیتی تے اساں آکھے جیسے اساں آپ مطلب بݨیندے سے نا تے اوں مطلب ہے زیادہ پیسے پڑدے ہن۔ جیڑھے ہوٹل موٹل گھلدوں نا، اوں تھولے مول پیسے پڑدے ہن۔ اتنے مطلب ہے ہر شے بݨاوݨی پوندی ہے، ایہو کرݨی پوندی ہے۔ اس واسطے ویور تے ڄلدے پئے تے ݙٹھے ہی نے، اݙے تے ودے تے ڄلے۔ ڄلو، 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 شاباش۔ ویور ساݙی ویڈیو دے ساتھ بڑے جڑے رہݨا، انشاءاللہ ونڄ تے ہوٹل۔ اے ویور ݙٹھے نے پٹرول مطلب پواوݨ آ چکے سے، ݙٹھے نے سب ٹینکیاں مینکیاں بھریندے پئے ہن، ویندے پئے نے ٹور تے انشاءاللہ۔ ہک مطلب اے پوا کیتے مطلب پٹرول او آیا کھڑے، ٻیا ݙیکھ پویندا پئے۔ ٹینکی بھریندے پئے ویور۔ انشاءاللہ اڄ دا ولاگ بور نہ کریسی تہاکوں۔ پیسے کڈھدا پئے چوہا۔ ہیں؟ ہاں، سیریس بنا رہا ہوں۔ اے ویور ݙٹھے نے ماحول چیک کرو، ماشاءاللہ خوبصورت ماحول ہے۔ کوشش میں کریساں اڄ دی دیہاڑ مطلب میں ݙو ولاگ بݨاواں، کیوں مطلب اے مطلب اساں اتھوں ٹرے تے گھر کولوں ولاگ میں سٹارٹ کیتا، 3 منٹ دا سارا ولاگ بݨ چکے۔ میں کوشش کریساں ہک ولاگ تے ݙو ولاگ دی کوشش بالکل کریساں۔ حالے ہوٹل مطلب اتھاں کھڑی تھی ویور، اتھاں مطلب چنڳا مطلب سالن مطلب نہ ملیا۔ تے اساں ویندے پئے پرتے ہوٹل تے، ویندے تے روٹی موٹی سالن مالن گھدے، انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہݨے، بڑا خاص تھیوݨ والے۔ ساݙے دوست ودے تے، او پچھوں ودے تے، او ودے تے، ݙٹھے نے۔ تے میں مطلب انہاں کوں دوستاں ٻہوں مطلب منت شنت کیتی، میرا ہتھ رکھی بعد ٹور کیتی نے، جیسا اے ٹور مور تے نہ ڄلدے ہن۔ ایندے نشان ہے، میں انہاں کوں ٹور مور تے کیتی ویندا۔ اوئے یار، موٹر سائیکل ٹوری ہوگا، پر تو لیٹ تھی ویندے ویور۔ ویور، بس ٻیا انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہو۔ نے ہوٹل تے آ چکے سے، ݙیکھ سارا دوست نال ویندا، اے وݙا وݙیرا ہے ساݙا۔ تے ہوٹل توں ویندے تے کیڑھی کڑھائی کیندے تے کیاں کیتے تے انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہو۔ اے ݙیکھو ہوٹل دے وچ آ چکے سے وچ۔ نہ، نہ، ولاگ کوں حق پڑھدے۔ اے وی ݙٹھے نے سارے دوست چولہے دی بڑھیا کھڑے ہوٹل دے وچ مطلب ہے۔ تے ایݙو ساݙی مطلب ہے ݙٹھے نے۔ اے ساݙی چاچا روٹی لیندا پئے۔ اے سارے دوست مطلب موبائل تے ݙیکھݨا یکے۔ ٹور چنڳا ماحول ہے، انشاءاللہ تہاکوں بڑا خاص لڳسی اے ولاگ۔ خیال کرن چنڳا چنڳا سالن کرے نا۔ اوئے اوئے شیبو یار، کیش گھنے انہاں کوں ݙسو یار۔ سالن ماں دا اتھوں گھدیو، چھولے گھدیو، اتھوں ہو۔ اے ویور ݙٹھے نے، اے ہوٹل دا سین ہے، اتھوں مطلب ہے، او گھندے پئے سالن ماں او ٻیا، میرا دوست ڳیا اتے او ٻیا مطلب ہے، ٻئی ہوٹل توں سالن گھندے، اتھاں مطلب سالن او ہئی کانا، اساں جیڑھا مطلب ہے گھندے آسے۔ ٹھیک ہے نا ویور، ساݙی ویڈیو ساتھ بڑے جڑے رہݨا، انشاءاللہ ایں ولاگ دا صحیح اینڈ کریندے پئے سے۔ جیویں ٹور ہوسی، جیویں ماحول ہوسی، اڳلے ولاگ نال ملیں گے انشاءاللہ۔ تو اڄ دا ولاگ اچھا لڳے، اچھا لڳے تو چینل سبسکرائب، لائک تے شیئر دوستاں نال شیئر کر چھوڑے۔ اللہ ملیں گے نویں ولاگ نال، اللہ حافظ۔ تے ہکو ولاگ مطلب بݨاؤں ہا ویور، لمبا ولاگ تھیندے تو تھی سو بور انشاءاللہ۔ ولا ملیں گے نویں ولاگ نال، اللہ حافظ۔ ٹور تے ویندے پئے تے او جا تہاکوں اڳلے ولاگ نال ݙکھیسوں۔